السلام عليكم الإخوان، j'espère que vous allez bien. Alors اليوم غادي نشوفوا واحد امتحان جهوي ديال سنة 2018 الجهة ديال فاس مكناس. Alors غادي نصحوا إن شاء الله هذا الامتحان الجهوي، نتمنوا تستافدوا معنا. Alors نبداو لا ليكتور ديال لو تكست. Un vendredi, mon père gonflé d'orgueil. واحد الجمعة الأب ديالي كان جد مفتخر. Raconta à ma mère la conversation qu'il a eue la veille avec mon maître rencontré dans la rue. يعني واحد الجمعة كان الأب يعني جد مفتخر raconta à ma mère عاود الوالدة ديالتي la conversation qu'il a eue يعني على المحادثة التي جرت ما بين على المحادثة اللي جرت ما بينه وما بين داك لو ماتر اللي هو يعني المعلم ولا داك الفقيه اللي في الزنقة. Le فقيه يعني هذا الفقيه lui avait assuré que كان قال ليه que si je continue à travailler avec autant de cœur et d'enthousiasme يعني هو كان قال للفقيه انه الا خدمت مزيان بواحد القلب بواحد الحماس je deviendrai un jour un savant dont il pourrait être fier. يعني غادي نولي واحد النهار واحد العالم un savant dont il pourrait être fier يعني اللي غادي نقدر نفتخر به. Certes بالتأكيد ce n'était pas le but que je poursuivis ce n'était pas le but que je poursuivais يعني ما كانش هذا هو الهدف اللي كنت كنسعى وراءه. Le mot savant évoquait pour moi l'image d'un homme obèse avec figure très large frangée de barbe. Le mot يعني كلمة العالم كانت يعني تتوحي لي بصورة واحد الرجل اللي هو يعني غليظ افيغور تري لارج يعني عنده واحد الوجه عامر وعريض وعنده يعني واحد محاط زعما يعني عنده بزاف ديال اللحيه لا بارد. او فيتمون امبل يعني بواحد الحوايج اللي هما عراض اي بلون بيضين. او توربون مونيمونتال بواحد الجلباب ولا واحد العمامه يعني كبيره عليه. Je n'avais aucune envie de rassembler un tel homme. ما كانش عندي أدنى رغبة أنني نشبه لهذا السيد. J'apprenais chaque jour ma leçon. يعني كنت نتعلم كل نهار واحد الدرس parce qu'il me semblait que mes parents m'en aimaient davantage et surtout j'évitais ainsi la rencontre avec la lancinette baguette de Cognacier. Alors قال لك هنايا il me semblait que mes parents يعني كان تيبان لي ان الوالدين ديالي كانوا تيبغيوني بزاف ils m'aimaient davantage et surtout يعني surtout كنجتنب ainsi la rencontre avec la lancinette baguette de Conacier يعني كنت كنجتنب chaque fois انه تجي فيا ديك الدقه ديال داك العصا باش كان كيضربوا داك المسيد. Je m'étais tracé un vague programme. كنت داير واحد البرنامج واسع باش نتبعه jusqu'au déjeuner يعني في الوقيته ديال الغدا. j'apprenais avec ferveur les versets يعني كنت كنحفظ بواحد الحماس هذوك الايات القرانيه. les versets هما الايات tracées sur ma planchette اللي كانت مكتوبه على ديك اللوحه ديالي. l'après-midi في العشيه je m'accordais deux bonnes يعني في وقت الزوال je m'accordais deux bonnes heures de rêve. كنت كنعطي راسي واحد جوج سوايع ديال الاحلام tout en faisant semblant de scander les paroles sacrées يعني كنت تظاهر هي في semblant faire semblant هي تظاهر كنت كنتظاهر على انني كنحفظ هذوك les paroles sacrées. scander les paroles sacrées يعني كنت كنحفظهم ولا كنردهم. à cette récréation في هذه الاستراحه je devais tout mon entrain يعني كنت كندير كل هذاك الحماس ديالي. mon esprit s'échappait des étroites limites de l'école et s'en allait explorer un autre univers يعني كان هذاك الخيال ديالي كان هرب من هذوك لي ليميت اتروات هذوك الحدود الضيقه ديال المدرسه وكنت كنمشي لواحد ان اوتر univers يعني كنت كنمشي لواحد لكون اخر. Là, il ne subissait aucune contrainte. يعني هنا ما كان حتى شي إرغامات في هذا الكون هذا. Dans cet univers, في هذا الكون, je n'étais pas toujours un petit prince auquel obéissaient les êtres et les choses.
يعني جو نيتي با توجور ان بوتي برانس، ما كنتش انا واحد الامير صغير اللي كانت كتخضع ليه اوبيسون، هي اوبيسي هي تخضع اوبيسي لي زيتر اي لي شوز اللي كانت كتخضع ليه تلك الاشياء والكائنات. il m'arrivait parfois de devenir un homme. كنت كان كانت كانت كيجيني انه واحد النهار غادي نولي انسان، واحد الراجل، يعني لوم كو جو سويتي اتر بلو تار، الراجل اللي كنت كنبغي نكون واحد النهار. جو مو فويي سامبل اي روبوست، كنت كنشوف راسي يعني عادي ولكن وصحيح، هي قوي روبوست. بورتون دي فيتمون اون لين غريج، يعني كنت كنلبس واحد الحوايج اللي من الصوفه الخام هي غريج. لي زيو بلان دو فلام، يعني الاعين كانت يعني مليئه بالشراره، بشي حاجه بحال هكا. اي لو كور ديبوردون دو توندريس، والقلب يفيض من الحنان. الوغ هذا كان لو تكست. نمشيو دابا ليتود دو تكست اللي كما كتعرفوا انه عليه 10 ديال النقاط. الوغ بادين اول حاجه هنايا قال لك il y a quatre erreurs d'information dans ce texte de présentation. Corrigez-les puis recopiez le texte. alors هنا قال لك يعني كاينين 4 ديال الاخطاء، كاينين 4 ديال الاخطاء في هذا التكست هذا، قال لك صحهم ومن بعد عاود نقول هذاك لو تكست. وكل وحده من هذه الاخطاء راه تتمثل لنا 25 0.25. La boîte à merveille est un roman à thèse publié au 19e siècle. Le narrateur y raconte la solitude d'un enfant âgé de 7 ans vivant aux environs de Vence. Alors نعاودو نقراو La boîte à merveille. Donc هنا كنشوفوا ما فيها حتى شي خطأ. est un roman à thèse. هنا كاين خطأ. ce n'est pas un roman à thèse. شنو هو الرومان à thèse؟ الرومان à thèse هو الرومان اللي تيكون عنده واحد التوجه فلسفي او ديني او سياسي، بحال لو dernier jour d'un condamné. c'est un roman à thèse. هنا La boîte à merveille ce n'est pas un roman à thèse mais c'est plutôt un roman autobiographique، يعني كنعاودوا فيه على السيره الذاتيه ديالنا. publié au 19e siècle. Non, elle est publiée en 20e siècle. Le narrateur y raconte la solitude d'un enfant âgé de 7 ans. هنا واحد الخطأ آخر، يعني هو ماشي عنده 7 سنين، راه عنده 6 سنين. il est âgé de 6 ans vivant aux environs de Vence. هو راه ما عايش في النواحي ديال فاس، راه عايش في فاس بالضبط. Boîte à merveille est un roman autobiographique publié au 20e siècle. Le narrateur y raconte la solitude d'un enfant âgé de 6 ans vivant à Fès. Répondez aux questions suivantes pour situer cet extrait dans l'œuvre. Alors, هنا كما كنعرفوا سواء تيقول لكم situer le texte dans le passage، او لا مؤخرا ولاو تيعطيو هذه القضيه، تيعطيوكم دي فراز وتيقول لكم يعني المهم تختار. المهم هنايا بدلوا الشكل ديال لا كيسيون. L'enfant a repris goût à l'école grâce au changement de décor d'une site, à la venue d'un nouveau frère, à l'achat de nouveaux vêtements. Choisissez la bonne réponse. يعني قال لك هنايا واش هذاك الطفل لونفون ا روبري غو على ليكول، يعني جا هذاك الرغبه انه يمشي للقرايه، يمشي للمدرسه، واش حيت تبدل هذاك الديكور ديال المسجد، او لا حيت جا واحد الفقيه جديد، او لا حيتاش شرا دو نوفو فيتمون، حيتاش يعني شرا حوايج جداد. اختار الجواب الصحيح. هنايا au changement de nouveau au changement du décor de Msid à la venue d'un nouveau frère. المهم اصلا حيتاش الفقيه بقى هو donc au changement du corps. donc هذا هو الجواب الصحيح au changement de décor du Msid. avant, et pourquoi avait-il peur d'aller à l'école coranique؟ يعني قبل علاش هو كان كيخاف انه يمشي لديك المدرسه القرانيه، علاش كان تيخاف انه يمشي للمسجد بطريقه اخرى، علاش هو كان تيخاف يمشي للمسجد؟ الوغ راه كاين عندنا هنا في لو تكست، راه كنا قلنا قبيله، حيتاش اصلا لو فقيه سي ان نوم سيفير، يعني هذاك الفقيه
راه كان واحد الرجل يعني اللي صعيب انه يعني بروتال ولا المهم كان عنده واحد نقولوا واحد بحال قلتي صعيب في التعامل ديالو، داكشي علاش كان كيخاف منه السفريو. الوغ غنقولوا il avait peur d'aller à l'école car le frère était un homme sévère. Alors نمشيو للسؤال 3. Le narrateur apprenait ses leçons pour faire plaisir à son maître. D'après votre lecture, cette affirmation est-elle vraie ou fausse? يعني le narrateur apprenait ses leçons pour faire plaisir à son maître. قال لك ان هذا الحاكي واش كان كيتعلم دوك الدروس ديالو من اجل انه يعني يرضي داك لو ميتر او داك المعلم ديالو. واش انطلاقا من القراءه ديالك لهذا النص واش كتعتبر ان هذه العباره واش صحيحه ولا خاطئه؟ حنا غادي نرجعوا للنص، راه قبيله قريناها ها هي. J'apprenais chaque jour ma leçon parce qu'il me semblait que mes parents m'en aimaient davantage et surtout j'évitais ainsi la rencontre avec la lancinette baguette de coin acier. يعني كنت كنقرا هاد الدروس ديالي لان والدي كانوا كيبغيوني بزاف، وسيرتو كنت كنتجنب يعني نضرب من طرف ديك اللونسينات باكيت، يعني ديك العصيه ديال الفقير. نتوما فاش يكون شي سؤال عنده علاقه بالنص يعني حاولوا مثلا بالنسبه لهذا الناس باش يحاولوا يمشيو ديريكت للجواب. ابخوني تتقلب على ديك لونغات ابخوني، يعني كتمشي تقلب على ديك ابخوني في النص فينا هي، ها هي راه قبيله شفناها، ها هي جابخوني. نزيدكم حاجه اخرى، يعني كتاخذ النص كما هو، يعني كتاخذ ديك الجمله اللي باغي نشدها كما هي، مثلا هاد الجمله هذه وكتحطوها في الجواب وكدير لها واحد المعقوفتين، يعني هذاك السيد اللي قالها ماشي يعني كتجيبها كما هي وتيكون عندكم الجواب صحيح 100%. دونك هنايا غادي نقولوا بعدا انها فوس. نمشيو للسؤال 4. Quel sentiment le père éprouvait-il en racontant à son épouse sa rencontre avec le maître du مسجد؟ اشنا هو قال لك الشعور الذي كان يشعر به الاب فاش كان تلاقى يعني مع مرته، يعني اشنا هو ذاك الشعور اللي كان عاود لمرته فاش تلاقى مع ذاك لو ماتر دو مسجد، يعني ذاك المعلم اللي كاين في المسجد. راه كاينه في الاول في النص رجعنا ليه. Un vendredi, mon père gonflé d'orgueil raconta à ma mère la conversation qu'il a eue la veille avec mon maître rencontré dans la rue. Donc, gonflé d'orgueil. Le père éprouvait un sentiment d'orgueil. Su'al B plutôt. La figure de style utilisée pour mettre en valeur le sentiment de père est-elle une hyperbole, une antithèse ou un anaphore? Alors l'hyperbole, la figure de style utilisée pour mettre en valeur le sentiment de père، يعني شنو هو الفيغور دو ستيل المستعمل من اجل يعني باش نقيموا داك السنتيمون، يعني الشعور ديال الاب، واش هو مبالغه او لا، يعني مبالغه او لا انتيتيز، يعني يكون واحد التضاد ديال كلمتين اللي فرق بيناتهم واحد الكلمات، يعني الانتيتيز كتكون جوج ديال الكلمات متضادين ولكن مفروقين على بعضياتهم من بعض. وانافور يعني كيكون ان هو يعني كتعاود واحد الكلمه في راس ديال كل جمله. هنا راه كما شفتوا قبيله كنا قلنا انه mon père un vendredi mon père gonflé d'orgueil، هذيك gonflé هي اللي كتبين على انها مبالغه، يعني كنقولوا ان ابي كان جد يعني كان منفوخ بالفخر، دونك هنايا راه مبالغه. نمشيو للسؤال الخامس. لو فري avait assuré à son au père que si son fils continuait à travailler avec autant de cœur et d'enthousiasme, il deviendrait un jour un savant. Refaites cette phrase au discours direct en commençant par le frère avait assuré au père. Alors هنايا شنو قال لك الفقيه؟ قال لك كان قال avait assuré au père، كان قال الاب ديال محمد كو يعني كان قال ليه الولد ديالك كون مثلا كمل
يعمل بجهد وزعما بواحد القلب وكذلك بواحد الحماس، راه واحد النهار كان غادي يولي عالم. قال لك عاود هاد لا فراز هادي وديسكور ديريكت، يعني بحال كنهضر معاك انا ديريكت. En commençant par le frère avait assuré au père، يعني بحال يعني في ديك اللحظه كيعاود الفقيه الاب ديالو. دونك هنا شنو غادي نبدلو؟ دونك كما كتشوفوا هنايا شنو عندنا، لو frère avait assuré au père que si son fils، يعني كان تيقول انه الولد ديالو، يعني حنا غادي نهضروا مباشره، يعني الفقيه غادي يهضر مباشره مع الاب ديال سيدي محمد. اشنو غادي يقول ليه؟ غايقول ليه سي طون فيس، يعني هنايا هاد لادجيكتيف بوزيتيف غادي تبدل، غادي يولي طون، يعني الابن ديالك. سي طون فيس كونتينيي، هاد كونتينيي مصرفه في لامبارفي حيت فيها اي تي. دونك اشنو غادي تولي؟ غتولي في لو بريزون، يعني كنهضر معاك الان، كنقول لك الا الولد ديالك يعني خدم مزيان avec autant de cœur et d'enthousiasme, il deviendrait un jour، يعني واحد النهار غادي يولي ان سافون. deviendrait راه مصرفه في الكونديسيونيل بريزون، دونك فاش كتكون مصرفه في الكونديسيونيل بريزون غادي تولي مصرفه في لو فيتور سامبل. غادي تولي si ton fils continuait à travailler avec autant de cœur et d'enthousiasme, il deviendra un jour un savant. دونك راه هنا كما كتشوفوا كل وحده عندها كل جواب راه عنده، ولا كل اليمون راه عنده 0.25. سي عندها 0.25، طون حتى هي كذلك، كونتينيي دو كليفر حتى هما عندهم كل وحده 0.25. Alors نمشيو للسؤال السادس. quelle image le mot savant évoque-t-il pour le narrateur؟ يعني شنو هي ماذا كانت تحيي تلك الصورة ديال العالم بالنسبة للناراتور؟ راه كنا شفنا قبيله في النص. المهم نتوما باش تحاولوا تسهلوا عليكم كي قلنا تقلب على ايماج ولا لو سافون باش تحاول تسهل عليك المأمورية. هي لو مو سافون évoquait pour moi l'image d'un homme obèse à figure très large et frangé de barbe aux vêtements amples et blancs. تزوى كما هي. Alors, السؤال السابع. cette image est-elle présentée d'une manière valorisante ou dévalorisante؟ يعني واش هاد الصورة تقدمت بواحد الطريقة يعني مزيانة أو إيجابية أو لا سلبية؟ كما كيبان هنايا اشنو كنا إلا رجعنا لها، un homme obèse à figure très large frangé de barbe، يعني واحد الراجل اللي هو غليظ وعنده اللحية كثيرة، او فيتمون امبل يعني بواحد الملابس فضفاضه وبيضاء، وتوربون مونيمونتال بواحد الجلابه كبيره. دونك راه هنا باين انها راه دون مانيير ديفالوريزونت، يعني بواحد الطريقه سلبيه. cette image est présentée de manière dévalorisante. نمشيو للسؤال الثامن. à quelle activité le petit enfant se plaisait-il l'après-midi؟ يعني شنو هي الحاجه اللي كانت تعزز عليه يديرها من وراء يعني في العشيه؟ راه قلنا قبيله فاش كنا شرحنا النص، كنا قلنا هيا jusqu'au déjeuner j'apprenais avec ferveur les versets tracés sur l'après-midi. هاي l'après-midi دونك راه هي اللي مكتوبه عندنا هنا راه لاحظوا. هادو باش تحاولوا تسهلوا عليكم يعني الاجوبه، حاولوا تقلبوا على دي موكلي، يعني بعض الكلمات الدلاليه التي تساعد في يعني وجود الجواب على النص. هاي كما قلنا à quelle activité le petit enfant se plaisait-il l'après-midi؟ غتقلب باش تقلب على après-midi، تقلب عليها في النص. فين هي شفناها قبيله؟ هاي l'après-midi je m'accordais de bonheur de rêve. هاي شتيها دونك دو ريف، الريف هو الحلم. دونك هنا غادي تقول ليه اما تجيبها كما هي ودير ما بين معقوفتين وغتكتب لك صحيحه، او لا الى بغيتي زعما تقولها بواحد الطريقه احسن راه المهم شوفوا نتوما اللي بغيتو. غتقول l'activité que le petit enfant se plaisait l'après-midi et le rêve ou là et le fait de rêver.
relever un trait physique et un trait moral de l'homme qu'il voulait devenir plus tard. يعني قال لك جبد من النص واحد لو تري فيزيك، يعني واحد شي حاجه يعني جسديه، يعني وواحد لو تري مورال، يعني واحد الوصف يعني نفسي واخر جسدي، ان تري فيزيك ان تري مورال دو لوم كيل فولي ديفونيغ بلي تار، الراجل اللي كان باغي هو يكون. راه قلنا قويله في النص، كنا قريناها. Il m'arrivait parfois de devenir un homme, l'homme que je souhaitais être plus tard. Je me voyais simple et robuste، يعني كنت كنشوف راسي طبيعي وقوي. دونك هنا هادو هما لي تري فيزيك. portant des vêtements en laine grège، حتى هذا راه يعني واحد السمه فيزيائيه او جسديه. les yeux pleins de flammes et le cœur débordant de tendresse، يعني كانت الاعين يعني فيها الشراره والقلب يفيض من الحنان. دونك هاد جوج الاخرانيين راه تيعبروا لينا على لو تري مورال، يعني الهيئه او السمه النفسانيه للكاتب. Alors, le trait physique robuste portant des vêtements en laine grège. Le trait moral, c'est les yeux pleins de flammes et le cœur débordant de tendresse. نجيو للسؤال 9. À votre avis, le petit enfant avait-il raison de faire semblant d'apprendre ses leçons l'après-midi؟ يعني قال لك واش هذاك الطفل الصغير واش كان عنده الحق انه يتظاهر، هي faire semblant يتظاهر بانه كان تيحفظ هذوك الدروس ديالو في العشيه؟ Justifiez votre réponse par un argument pertinent، يعني حاول تبرهن لنا على الجواب ديالك يعني واحد البرهان اللي هو معقول. دونك اشنو غادي نقولوا هنا؟ كل واحد كيفاش غادي يجاوب. نورمالمون نقولوا باغ اكزومبل هنايا كان خاصو يتظاهر انه يعني كيحفظ دوك الدروس ديالو. علاش؟ حيت هو كان يعني كان باغي يعجب او لا يرضي الوالدين ديالو. دونك غادي نقولوا باغ اكزومبل j'estime qu'il avait raison، يعني كان عنده الحق، انا كنظن انه كان عنده الحق طونك qu'il voulait faire plaisir à ses parents. علاش؟ لانه كان باغي يرضي الوالدين ديالو اللي كانوا كيبغيو بزاف ديال Aimez-vous préparer la question 10 كتقول aimez-vous préparer aux examens seul ou en groupe؟ Justifiez votre réponse par un argument pertinent، يعني قال لك واش نتايا عز عليك تحضر دوك الدروس ديال والامتحانات ديالك توجد ليهم بطريقه يعني فردانيه او لا مع الجماعه. يعني قال لك حاول تعطي ان argument pertinent، يعني واحد الدليل اللي يكون يعني معقول. هنا طبعا كل واحد كيفاش غادي يجاوب يحاولوا تحترموا، يعني ديك في الاول ديك à mon sens ولا j'estime que ولا je pense que. نقولوا par exemple à mon sens je trouve que le fait de préparer ces examens tout seul demeure la méthode la plus pertinente car une telle façon est susceptible de contribuer à la bonne compréhension en toute tranquillité. يعني هنا كيفاش قلنا à mon sens في نظري انه المساله ديال انه انت تبريباري لي زيكزامان بوحدك تتبقى لا ميثود لا بلو بيرتينونت، يعني الميثود اللي مزيانه، الطريقه اللي يعني الاحسن. علاش؟ لان هاد الطريقه هذه كتمكن او لا تساهم في يعني الفهم الجيد بواحد يعني بواحد الطريقه اللي كتكون ترونكيل، يعني تكون يعني هادئه وما كيكون عندك حتى شي واحد. دونك كتوجد الامتحان ديالك بكل اريحيه. دونك هادو كانوا لي كيسيون على التكست الامتحان الجهوي ديال مدينه فاس. نتمنى تكونوا استفدتوا وبارطاجيو مع كاع الدراري اللي تتعرفوا افان يعني باش تعم الفائده ان شاء الله.